الخير حيا لا يزال إن في الدنيا سلاما وظلالا. قال تعالى: من يعمل سوءا كفون يسرى أو يظلم نفسه ويراس يبدل سو ثم يستغفر الله توبة كذا الرجاء يتوب الله عليه، الله يتوبة اللتال. ثم يستغفر الله يجد الله غفورا رحيما، الله وانجل مرولت أزنولت يازن اللتال وانجل نمرال. التائب من الذنب كمن لا ذنب له. الشاهد عند سو بميارقو سرا يمندى الخير مهون شر. كفو كزرة كفو ياجدال، خير كزرة خير ياجدال. لزان علموج الجزاء من جنس العمل، دموزو من داو كسراو أينتنا وكسراو جنسنا. ابن القيم رحمة الله تعالى عليه كتابه لا يمين الال لمثالي: من ستر مسلما ستره الله. عند المسلم عيب نور يقل مستر مارنا، يقل إنكن ينوربتال، يقل تشجر ينوربتال. يا تشجر كدبك كلت الله يدبك اللهال. وفي الحديث: من ستر مسلما ستره الله عليه في الدنيا والآخرة. عند المسلم عيب نور يدبك اللسو، الله يسويون عيب يراسن عيب بدنيا بآخرة يستر اللهال. الجزاء من جنس العمل. ومن يسر على معسر يتجقر سوي نورال شقرون ياكال للت يسره الله في الدنيا، يسره الله عليه في الدنيا والآخرة. الله بسوي ولاي وندم منسل ردا الله يا قرال لتال بالدنيا بآخرة. أنت كوب بالدنيا شقرنا. من يسر على معسر يسره الله عليه في الدنيا والآخرة. ابن القيم يقتل لنا من الال: من نفس عن مؤمن كربة من كرب الدنيا، كدنيا چنك كأند مؤمن چنكون يا قلا سو. من نفس عن مؤمن كربة من كرب الدنيا نفس الله عنه كربة من كرب يوم القيامة. عند الدنيا لا كأند مؤمن چنكون يقلا سو الله جل وعلا كقيام كان چنكوچ يقلا وال. የቂያማ ቀን ጭንቅ እኮ ከባድ ነው። ቂያማ ቀን በጣም ጭንቅ ቀን ነው። يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه عمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد. يا كان كل من سوء የሰራውን ዱንያ ላይ የተናገረውን የሰራውን እምነቱን በአጠቃላይ ውጤቱን የሚያገኝበት ቀን ነው። يوم تجد كل نفس ما عملت من خير محضرا. خير ከሆነ ቀርቦ ይወስዳል። ክፉ ሰርቶ ከሆነ تود لو أن بينها وبينه عمدا بعيدا. ክፉ የሰራ ደግሞ ምንዳውን በሱና በምንዳው መካከል ብዙ ርቀት ቢኖር ይመኛል። ويحذركم الله نفسه، الله نفسه يستنقاچዋል። الله ለባሮች እጅግ አዛኝ روح أملاكنا. يوم يجعل الولدان شيبا የጭንቁ ብዛት ህፃናቶች የሚሸብቱበት ቀን ነው ተብሏል። نعم ከባድ ነው። ሁሉም ሰው የሰራውን ውጤት ደሞዙን የሚያገኝበት ቀን ነው። نعم يزاني كافر ويقول الكافر يا ليتني كنت ترابا أفر بهنكو بترساو نسيا منزيا بالك كسكس بلو ممن جبت كنو بتام أسدنقاجنا كذا أسدنقاج مكرا الله فرج ستوال. من نفس مؤمن كربة نفسه الله عليه، نفس الله عليه كربة من كرب يوم القيامة. ومن تتبع عورة أخيه يوندم نور
የተከታተለ አይቡን ጉለቱን የተከታተለ ኑሮውን ለማወቅ ሰውየውን ለማዋረድ አይቡን በአደባባይ ለመገለጽ ማለት ነው ومن تتبع عورة أخيه تتبع الله عورته የሙስሊም النور ይፋ ለማድረግ የተከታተለ ሰውን የምትከታተል ከሆነ ማለት ነው እንዴት ገባ ምን ለበሰ ምን ወጣ ምትል ከሆነ አላህ ይከታተልሃል الجزاء من جنس العمل ማለት ይሄ ነው አላህ ደግሞ ከተከታተለክ يفضحك ያዋርደዋል ቤቱ ላይ ሆኖ ራሱ አላህ ገመናውን ይፋ ያደርጋል الجزاء من جنس العمل ومن ضار مسلما ضاره الله به مسلمን የጎዳ ሙስሊምን ለመጉዳት ድንጋይ የሚቆፍር ሙስሊምን ለመጉዳት እሱ ውድቀት የሚተመኝ ሙስሊምን የሚጥል ሙስሊም ላይ ደባ ሐታ ሲህር የሚያሰራ ሙስሊምን ለማሳሰር ሙስሊምን ለመጉዳት በገንዘቡ በምኑ ضاره الله عليه الله يقدوان الجزاء من جنس العمل من ضاره الله من شاقه الله يقد الله يقدوان الجزاء من جنس العمل ومن شاقه الله عليه مسلم لا يتنكر مارنا مسلم لا كان ياسايه مسلم لا يبرتا سو الله يبرتا بتال الجزاء من جنس العمل ومن خذل مسلما عند المسلم مردات باللب ساعات لاي كان رده الله انت يا الله نرداته بمتبك بساعات لاي الله يردهم من خذل مسلما في موضع يجب نصرته عند مسلم مردات باللب ساعات لاي يانتن ارداته فلقو انت ارداته ككلكلكو خذله الله في موضع يجب نصرته فيه الله انت بتام الله ارداته بمتفلق بساعات لاي ارداته ينفقهل يا ستا لكلكلهل والراحمون يرحمهم الرحمن لسول جوج يميازن الله يازن لتال ارحموا من في الارض يرحمكم من في السماء الراحمون يرحمهم الرحمن ازانيوج اجيك ازاني هنا املاك الله يازن لا جوال انما يرحم الله من عباده الرحماء الله لباروچ يميازنو ازاني لهونوت نو الجزاء من جنس العمل وإنما يرحم الله من عباده الرحماء من أنفق عليه يلقس يلقس بتال يلقس سو يلقس بتال بيكنو ملائكة يوردال عنده ملائكة اللهم يا ربي لستو ست عنده دمو دعاء رجال يرغم اللهم يكلكلوا دمون نفقوا جنزبون أطفوا له ملائكة لمنا اللهم أخلف اللهم منفقا خلفا يا ربي يستون ستو متك ستو اللهم ممسكا تلفا يكلكلوا دمون إتلاف ما تكون ما بلاش تكونه يكلكلك الجزاء من جنس العمل يا ابن آدم أنفق عليك أنت سولج هوي ستها الله يلال أنفقوا مما رزقناكم سجمر አንተ ዘንድ ያለው ገብት አንተ ዘንድ ያለው ሀብት ክምችት ባጠቃላይ አላህ ነው ወሊላሂ ኸዛኢኑ السماوات والارض የምድር ሰማይ ካዝናው ያላህ እኮ ነው ያንተ አይደለም አማና ነው ተቀመጠው አንተ ዘንድ من عفا عن حقه ከራሱ ክብር አፉ ያለ ሰው ተበድሎ من عفا عن حقه عفا الله له عن حقه سبحان الله لسووش يقر ياله تبدلوا عفو يالاچو والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين قجتون وات ያደረገ ለሰዎች ይቅር ያለ ሰው አላህ ሳማሪዎችን ይወዳል ይቅር ይለዋል ማለት ነው من عفا عن حقه عفا الله له من حقه يسون حق تبدل عفو قالك الله عفو يلهال يا الله عفو تايبلت لهال وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم مزته مبال صحابة نبر رضي الله عنه
ሙናፊቆች ስለ አይሻ የሚያወሩትን ሰምቶ እሱም አስተጋብቶ ነበር አቡበከር ነበር የሚቀልብ የነበረው ደሃ ነበር ሙሃጅር ነው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ክብር ተጨንቆ እኔ ሁለተኛ ቀለብ አልሰጠህም አለው ለምን የረሱል ክብር ላይ ነው ወሬ ከሙናፊቆች ጋር ወሬ ቀበለው ማለት ነው ከሙናፊቆች ሰምቶ እውነት መስሎት እሱም እንትን ያለው አቡበከር ማለ ولا يأتل أولي الفضل منكم والساعة ገንዘብ ያለው አቅም ያለው እንዳይምል ሰደቃ አላረግም ብሎ ዳን አላበላም ብሎ ሙሃጅሮችን አንሳሮችን አረዳም ብሎ እንዳይምር አብሶ ዘመድ ነበር وليعفوا وليصفحوا عفوا ይበሉ ይቅር ይበሉ ብሎ አላህ ይቅር በሉ አላህ እንዲቅር እንዲላችሁ እንዲምራችሁ አትፈልጉም ብሎ አላህ ቁርአን ሲያወርድ አው አላህ እንዲምረን እንፈልጋለን وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم إيه قرآن أنقص يورد سورة النور لاي إرن والقال انفلقال نتمرن بلو قتل أبو بكر الصديق عفوا له نعم دمو أنت عفو كالك الكنان والله مجمر الله ما نقصت صدقة من مال وما زاد الله عبدا بعفو إلا إذن وما تواضع أحد لله إلا رفعه الله صدقة جنزبنا التكنسم الله يتكال قطروا لقول جلال بركة اللبت يقدر وراس دمو يتكال ما نقص صدقة من مال وما زاد الله عبدا بعفو عند زو عفو بمالت الله الكنان يمشتو اتقدم عفو كالك الله عفو إلهال عفو إلهال عندنا قاعدين نبر الله كسكسو قياما كان من سرهبت بسطو ገንዘባለው እኔ ሰራተኞች ነበሩኝ ደሃ بدري وسدنا مكفل سيشير سياقتو عفو إلى النبر عفو بلوت إلى يسرزوا إلى النبر نحن أحق بهذا كأكل يسرزوا للتبالي للسوم وانجل الجزاء من جنس العمل ومن تجاوز الله عنه سووشن كحقه تغافل على الرجل يتوسو يكري على لاتشو عند لا يالفزو አንዳንድ ሰው ያጠፋብሃል እሱ እርድና ይመስለዋል አንተን ያበሳጫል ወይ ያነደደሃል ወይ የሚጎዳ ነገር ይሰራል ሞኝ ነው እሱ አንተ ግን አውቀሃል በቃ እንዳላወቀ እንዳልሰማ ትተዋለህ ችላ ብለኸው ተጃወዘ الله عنه الله ተጃወዝ ያርግልሃል اللهم يتولى لكلها ابن القيم መጨረሻ ላይ ምን አለ فهذا شرع الله ይሄ እንግዲህ አላህ ሸሪዓ ነው وقدره الله يوسنونه ووحيه وثوابه وعقابه يا الله وحيه هنا كله قائم بهذا الأصل كلهم شريعة بزين يقوموا بزي مسرت أن الجزاء من جنس العمل دموزو كسروا أينتنا وأن الله يعامل العبد الله سووشن باريون مستقامر يا رجال بمثل ما يعامل به عباد الله أنت كسوت قايل له جمينت بزامل كنو الله كان تقام يا رجال فمن أحسن الله إليه وده سووش وأحسنوا إن الله يحب المحسنين وده سووش كاسمرك الله وده أنت يسمرال ومن رحم الناس رحمه الله لسووش يزنه الله يزن لتال ومن ستره الله سووችን የደበቀ الله ይደበቅለታል ومن آذاه الله ሰዎችን ያስቸገረ ችግሩ ይደርስበታል ومن خذلهم الله ሰዎችን ያወረደ መርዳት ባለበት ሰዓት ላይ ሳይረዳቸው የቀረሰው الله ያዋርደዋል ومن أنفق الله عليه ይሄ الله ሸሪዓ ነው በሁለመናችን እኛ የምናደርገው እንቅስቃሴ በአጠቃላይ الجزاء من جنس العمل هي علماء نقرنا أن الجزاء
من جنس العمل يمتمنداو دموز كسراو አይነት ነው ስለዚህ ያንዳንዱ حركه من እንቅስቃሴ የምታረገው ነገር ደሞዙ በዛው ትይዩ ነው መልካም የዘራ الدنيا مزرعه للاخره دنيا لاخره من ዘራበት ነው ሰው የዘራውን እንጂ ያጭዳል አያጭድም ስለዚህ علينا ان نتقي الله عز وجل في كل مكان በሁሉም ቦታ ላይ በሁሉም ጊዜ ማታቅ አላህ ልንፈራ ይገባል የምንሰራውን ስራ በአጠቃላይ የአላህ ፊት ፈልገን በረሱል አለይሂ ሰላቱ ወሰለም መንገድ መፈጸም አለብን አላህ ሁላችንም ኻቲማችን ያበጀልን سبحانك وبحمدك لا اله الا انت استغفرك واتوب